السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه. أعوذ بالله من الشيطان الرجيم. إن شر الدواب عند الله الذين كفروا فهم لا يؤمنون. الذين عاهدت منهم ثم ينقضون عهدهم في كل مرة وهم لا يتقون. فإما تثقفنهم في الحرب فشرد بهم من خلفهم لعلهم يذكرون. وإما تخافن من قوم خيانة فانبذ إليهم على سواء إن الله لا يحب الخائنين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروان ءُ مہنازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ جنگانی خبر بوگ ءَ آیاں، ہما جنگ ءُ ہما وقت ءِ گپ ءُ خبر کہ آ جنگ ءِ نام بوت یوم الفرقان۔ حق ءُ باطل ءِ گیشینوک ءُ جدا کنوکیں روچ۔ حق، حق بوت ءُ ثابت بوت ءُ روشن بوت ءُ باطل ءِ راہ ءُ رہبند ہم پچ ءُ تالان بوتنت ءُ زانگ بوت کہ کئے شر ءُ کئے گندگ، کئے حق ءُ کئے ناحق۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مدینہ طیبہ ءَ تشریف آوری ءَ رند ہمے کوشش کرت کہ ہرچی کہ مدینہ ءُ اہل مدینہ ءَ اے تمامینانا ہمدستی بہ بیت، یک ملکے، یک قومے، یک دستے، یک نفعے، یک نقصانے، یک خیرے، اے تمام چیز آیانی تہا بہ بیت، یک جا، یک مشت بہ بیت۔ ءُ ہمے حوالہ کہ قول ءُ عہد ءُ قرار بوت، اے قرار ءِ سرا تمام مدنی قبیلہاں دستخط ءُ امضا کرت کہ انت یہودی ہم شامل انت۔ پدا رندا کہ منافق پیدا بوتنت، اے شرط ءُ قولانی سرا منافق ہم اوشتاتنت۔ بلے پدا رندا کہ مکہ ءِ مشرکاں وتی شرارت ءُ شیطانی یلہ ندات، گڑا اے یہودی ءُ منافقین، اے دگہ آدگہ تمامینانا یک کسانکیں اشارہ ای رست، اشانا یک کسانکیں امیتے پرے خبرا آہت کہ گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ کنگ بی۔ تو بچہ جندے قوم آئی خلاف پاد آہت۔ ما و آئی قوم نہ ایں۔ مقصد یہودانی ہمے خیال انت کہ مارا و چوناہا قبول نہ ایں کہ مئے جندے نسل ءِ تہا نہ ایں، بلے کہ ٹک ءُ نشانی ہمش انت کہ اللہ ءِ آخری رسول انت۔ بلے خیر، اللہ فرمانے کن کہ ان شر الدواب عند اللہ الذین کفروا۔ اے زمین ءِ سر ءَ سر پر کنوکیں ہرچی کہ چارپاد ءُ رہندہ ءُ دلوتاں، اے تمامینانی تہا بدتر ءُ سلیں حیوان ءُ دلوت کجام انت؟ فرمانے کہ الذین کفروا، ہما کساں کہ کفرش گچین کرت۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سر ءَ ایمان آیانی دنیا ءُ آخرت ءِ سعادت ات۔ اے راہش نزو، گچینش کرت کفر کہ آ محمد صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءُ اللہ ءِ آورتگیں قرآن ءُ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تعلیماتانی نہ منگ ءُ انکار ات۔ فرمان کہ گڑا ہمے بدتریں حیوانات انت کہ روی زمین ءِ سرا گردگ ءَ انت۔ فهم لا يؤمنون، یعنی ایمان نیارن۔ ہرچی تو پرائیں دلیل حجت بیارے، ثابت بہ بی پرائیں کہ ہو، حق ہمیش انت، مئے خود کل جہان ءِ خیر ہمیش انت، بلے پدا لا یؤمنون، اے پدا ہچ بہ ایمان نیارن۔ اے شانی عادت ءُ ہیل اے پیمیں نا، اے ہما کساں الذین عاہدتم منهم، تو گوں اشاں قول ءُ قرار کرت۔ کہ مئے شمئے، یعنی وتی زبان و قولانی تہا، یعنی جنگ و مڑ نہ کنگے وعدہ و قول۔ ما گوں شما جنگ نہ کنیں، شما گوں ما جنگ مہ کنیں، ما شمئے دشمنی ہمراہ نہ بیں و شمارا نہ جنیں، شما ہم مئے دشمنی ہمراہ مہ بیں تو مارا نہ جنیں۔ اے معاہدہ بوت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گونشاں، مخصوصاً اے یہودیاں مدینہ طیبہ ءَ۔ چہ کہ مدینہ شریف ءِ کش و گورے ہرچی کہ قبیلہ اتاں، آیانی تہا زرنگ و ڈڈتریں قبیلہ یہودی اتاں۔ و پدا اے ہمے پیم ہوشیار اتاں کہ اشاں مخلوق ءَ را وتی دست ءِ چیرا کرت ات و زر و وام دات اتنت و آیانی مال و ہستی وتی گورا رہن و گرو ایر کرت اتنت۔ نوں مردم چہ اشاں مجبور اتنت، بلے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ آیاں مجبور نہ۔ و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ چہ اللہ ءِ طرف ءَ پیغمبر ایں و آئی پیغمبری حجت و دلیل آئی وتی جند ءِ گورا ہستاں۔ تورات ءِ تاک پر۔ اگر وت نہ مننت آیانی بدنصیبی۔ تو اللہ ءِ رسول مطمئن و دلجم چہ اے خبرہ کہ گوں من کہ آیانا قولی نہیں، گوں من آیانا گپی و جنگی و دعوای نہیں۔ ما ہما چیزوں کہ آیان لوٹتا، وكانوا من قبل يستفتحون على الذين كفروا۔ و چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تشریف آوری ءَ پیسر آیاں گوں ایدگہ قوم و قبیلہ و گوں کافر و گوں ایدگہ مردماں گوشتہ کہ شما اگر وترا راست مکنت، شما اگر مئے خیال ءَ مدارت، شما اگر مئے خبر ءَ مزورت، آخری رسول کہ ما آئی ہمراہ بیں، شمارا جنیں۔ فلما جاءهم ما عرفوا كفروا به۔ آ کسی کہ زانتش کہ ہمیشیں، آ وقتی کہ آیت گڑا کفرش کو۔ نو فرمان کن کہ اے ہما مردمان کہ تو گناہ عہد و قول کو، ثم ينقضون عهدهم في كل مرة۔ اشانی نو پدا سلیں عادت اشی کہ اے ہر جاہ و ہر برا وتی قول و وعدہ پروش۔ فقط ہمیں کسیں وقتی فرصتی آئینا برسی کہ آ بگندن کہ تئی خلافا آ چی کرت کنن، گڑا آ وتی دلا، وتی دستا، وتی فکرا، وتی جندا دوست ندارن، آ گڑا یک پرگے چماں مچ کنن تو دور کنن۔ وهم لا يتقون۔ ایشانا ہچ پیمیں ترسی و ڈاہی نی کہ خدا ایشانا گی یا اے جنگانی تہا شکست ورنت و پروش ورنت۔ خیر، وقتی کہ ایشانی اے حال ہے، فَإِمَّا تَثْقَفَنَّهُمْ فِي الْحَرْبِ، اگر نوبتے ہنچیں بیئے کہ تئی و ایشانی جنگی درپیش بوت، جنگی نوبت و باری بیئے، فَشَرِّدْ بِهِمْ مَنْ خَلْفَهُمْ، گڑا چہ اشانی جنگ و پروشگ و بندگ و خون ریچگا اشانی رندیانا عبرت درس و پنت بدے، تک رندی قوم و مردم ہم عبرت بگرن کہ گو اللہ و رسول قول پروشگ تواضعی ہبری نہیں۔ پرواہ مدار۔ فشرد بهم من خلفهم لعلهم يذكرون، تاکہ آ پنت بزورنت و اے رد و غلطیں راہانی تہا پہ اشتاپی ایر بکننت۔ اے یک۔ وإما تخافن من قوم خيانة، و اگر چہ اے یہودا منافقاں، اشاں کہ گوں تو قول و قرار اش ہست، اگر چہ اشاں ترا ہمے محسوس بیت و ہمے مارے کہ تئی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگر تو ہمے مارے کہ اے وتی قول و وعدہانی سرا نہ اوشتنت و اے پہ چیرکائی وتی تیاری تہایاں تو اے گوما مرچی باندا اے دم نہ آدم پہ جنگ و قتال یا پیش کائیں، گڑا تو چون کنے؟ گڑا تو اے کارا بکن کہ و اما تخافن من قوم خیانہ، اگر تو چہ قوم یا اے ڈاہ زورے کہ آ گوں تو خیانت کنن، تو وتی قول سرا نہ اوشتن، فانبذ الیہم علی سواء۔ گڑا ہما قول و قراری و وعدے کہ تو گناہاں کرتا، ہما قول و وعدے پدا چگل دے ہمائنی گورا۔ تو بابا مرچی آباد مارا گوں شما قول و قرار نیست۔ مرچی آباد مئے و شما اے معاہدہ کہ جنگ نہ کنے خلاص بوت۔ شما وتی تیاری بکنے، ما وتی۔ کدیں کہ خدا لوٹی، ما شما دیم پہ دیم بیں، گڑا کہ دیما روت، کہ پشتا روت، گندگ بی۔ بغیر اطلاعا، بغیر حال دیگا وتی قول ءَ مپروش۔ گڑا فانبذ الیہم عہدہم، فانبذ الیہم علی سواء، تو گڑا آیانی گورا وتی ہما اعلان ءَ بکن کہ مئے و شمئے وعدہ و قول ختم بوتہ و مئے و شمئے طاقت و زور برابر، شما ہم تیار بے، ما ہم تیار بے۔ ان اللہ لا یحب الخائنین، اللہ ذات خیانتکاران دوست نہ داریت۔ و اے خیانتی بی کہ آ ہمے خیال کنن کہ شما گناہاں امن تہا ات و شما پرایاں جنگ تیاری ات، لہذا شما چو مکنیت، شما اے پیم بکنیت کہ اگر گندت کہ اشانی و شمئے رفتار و رویہ و شما سل و خراب، گڑا اینا بگوشیں کہ خلاص، مئے و شمئے قول و عہدی نے، ما پہ شما جنگ تیار، ہنچو کہ شما گوں ما پہ جنگ تیار۔ تو اللہ اے حکم و نظام و قانون ایر کرت۔ آ کسان کہ منافق اتن، آ کسان کہ مخصوصاً یہودی قبیلہ اتن، آیاں گوں اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی قول و وعدیان کہ پروشت، ادا اللہ وتی رسول صلی اللہ علیہ وسلم را ہم ہمے حکم دا کہ دیگہ خلاص، نون تی یعنی دیگہ امنی و معاہدہ نیست، نون جنگ نوبت ہیں و نتیجہ اللہ دستا ہے۔ گوں ہمے دانکاں مرچی وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی ہم درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔